هذا المنتج الناس اللي عندهم اطفال رضع راح اولا ايوه عشان يفهمونه. لان هاي تخليك اصلا انت تسبح الرضيع يعني بكل سهولة. حركة بالطريقة هاي تسبحه من حركة تسبحه مني. ما شاء الله خبره ها؟ الله ما شاء الله عليه. حلو كمل. لان المنتج رهيب، هذا رهيب ومعروف. انت اكثر الهدايا تجيك دائما يوم يجيك طفل اغلبها من هالاشياء. بالضبط. من الاخر حمد، والسعر صراحة صدمني، برا 300 وشيء يبيعونه، عندنا 100 وشيء، يعني نص السعر. هيك كنت باخذ حق ولدي برا 300 وشيء. والحلو فيه لونين، فعندك اللون هذا حق البنات وحق الاولاد، وتقدر هني تسرب بالماي. انزين طبعا الامهات استخدامه جدا سهل، وهذه تقدرين تحطين اياها رضع، ولو كبر تقدرين تبطلين القطعة هاي وتستخدمين هذا بروحه. كل واحد لا تقدر. انت قريب تتزوج ها؟ يبالك المنتج هذا. لحظة وابنك قاعد في الفيديو.